السلام عليكم سيد. وعليكم السلام. انا جيك ما جيك بڑی دفترک ہے نا فوجی یا جیک سول دفترک ہے نا اینا کے گدے یو بیٹھوں تو سراج مجھے یا میجر یا جیک اکاؤنٹنٹ کا دفترے تھے چشمے گنی ہت موبائل گنی تھے ہوش تی دشن نش دروازہ ما اتا کٹھن آنے مو تھے ہوش کی نش داری سر کھویا دوں اس کچا دزن جیک بھی جیک سودا ایک بھی نہ جیک گنے بھی نہیں سر صاحب کوئی گاگ مار گواما گاگ مار نہ وانا دے اینا کے ان نٹ پلے یہ اینا کے گا سیٹ اگین کی اپو بولو سے لیکن نہ وانا گاگ تو گاگ نہ وانا تنی تائر کر کے جس مس اٹو جو بوجو مس اٹو جو بوجو مس اٹی ان نٹ 50000 روپے دا سو یہ لینو مو تے پورے تائر مجا نی تائر جا دی جن اگر کیا نو منو نہ لا نیا تو مست تو کی تھانے دا والا تم مس تو ٹینشن نہیں گن سر سما جے نے حال نہ کھلم انشاءاللہ ہاں نہیں ٹائر کم بجے وان مزے نہیں تھن بو السلام علیکم عبد الله بھائی وعلیکم السلام عبد الرحمن صاحب ہے نا ہم نا ٹھیک ٹھاک ٹھاک بے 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 انا یار مت ٹائر ہو جانا یار انا جے ٹائر ہر نیا وہ مس کرے بندا سن دو سال یار تو کھے ٹائر کی پھر فل زبردست دم تو مت تقریبا 3-4 سال کھائیں گے نانی کین نہ لا گارنٹی شدہ ہم نہ را تو نہ لے نہ مت مت کھائیں عبد اللہ ٹائر والا ہم ایک نمبر مال دمس کھج مال مس دکان چلا مس گرے بالکل تو یہ اور ریٹ جگہ ریٹ ریٹ تو سن کر تھا نا بالکل بس ریٹ تو جو جیک تھون وارا بس 10000 روپے دے اللہ 10000 روپے جگہ تو 20000 روپے رہا تو جائے سن یار کیا تھا تے ٹائر کچھ لیکن زبردست سن یار بس جائے سی کی انصاف جی کی دمس لیکن ٹائر ہی سن بالکل ٹائر تم یعنی کہن نا یعنی ایک ٹائر تو ارے لوگ ایک دم در چین نہیں کھانا مت ٹائر کی نا تو مت سن ٹائر لے جن جینین مان لے جی واہ ٹھیک ہے تو می گاڑی کھڑا ہے ماں باہر پوچھو کہ تو ٹائر ہر ہر علی کی ہے رانی کی ہے تکے پسند ہے یعنی ہر مسل کے ایک سے اچھا میں پھر اننا یعنی کھیر والے پیسے والوں دھرو نا سر چلو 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 بوتا لے بھیج بم میں سر ٹھیک ہے شو ڈیلی ٹائر نہیں نہیں گنا نہیں چھو نہ سے نہیں گنا نہیں سے مو تو سین تے دین کرے 10000 کرے بھی کرے لکڑ کے بھوئے مجھ کچھ ہاتھ پم کب اٹھ سکے کوشش بابا آئے با مجھے ٹائر مجا کے پیرا ٹائر کے مجا دے رہا تھا ڈیلی کے ٹائر مسن بیچار ہو بارے سر سما پرو سما دے رہا ہے الزام ہے ٹکٹر نارا مسکار کے حرم کی میرا لاما بڑی مشکل ہے شاباش گڈ زندہ مال ارو گیا سلا ٹائر روبے سلا شاباش ہے گو ہے تو سینی کمی تھے نا ہے
किचन ने कोनी देवा 15 नंबर 15 नंबर का 16 नंबर की जे छु थाने का 15 नंबर का नी हाथ फाटा मने उ तो मुरा फाटा मस्तेरी हर ओग्नेवा तो सोस चुरी ते मस्तेरी चक थे मुसो तो ते लाई कौन के परुसन से नमसे दे रहा डेली ट्रेन नोटन डेली ट्रेन नोशन अल डेली ट्रेन नोशन मत मतलब नु ले यार No, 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 no.